شهر آهي، ان ۾ ويٺو هجان، ڪافي سارو فقراء ويٺو هجي، هڪڙو مولوي سڳورو انهيء ڀري محفل ۾ مون کان پڇيائين، چي سائين صوفي نماز ڪونه ٿا پڙهن. حقيقت ۾ صوفي ڪافي پڙهندا به آهن، پر مون ان کي جهوٺ سان چيو، بابا صوفي نماز ڪونه ٿا پڙهن. هن چيو سائين قرآن شريف ۾ ايترا دفعا فرمايل آهي ته نماز پڙهو، حديثن ۾ آهي فلان فلان فلان. مون چيو توهان قرآن شريف پڙهيل آهي، حديثون پڙهيل آهن، پر پهريان توهان ته صوفين کي ڪافر ٿا سڏيو. چيو سائين رافضي آهن، دين کان ڦريل آهن، اسان کي کڻي ڇڏيو. توهان مسلمان پاڻ ۾ متفق ٿيو ته ڀلا رسول ڪهڙي نماز پڙهي آ؟ هي پڙهي اٿس، هي پڙهي اٿس يا هي. توهان پاڻ جڏهن مسلمان متفق ٿيو ته پوء اسان صوفي پڙهون ٿا ته حقيقت ۾ جيڪو حقيقي اسلام آهي، امام حسين ڪربلا جي ميدان ۾ جڏهن سندس ئي مسلمانن رسول جن ڪلمي ڀرڻ وارن تاريخ گواهه آهي ان جو گهيرو تنگ ڪيائون ۽ مولا حسين جي ٻچن کي پياسو رکيو ۽ ان کي قتل ڪرڻ جي ارادي سين اتي ان کي گهيرو رکيو ته مولا حسين جي آخري لفظ چيا اهو تاريخ گواهه آهي تڏهن اسان وٽ محمد بن قاسم ڪونه آيو اسان وٽ اهو اسلام آيو ئي ڪونه هو هي هندو هو انهي مهل انهي ٽائيم مولا حسين فرمايو جي مون منجهان توهان تنگ اچي چڪا آهيو ته مون کي رستو ڏيو ته آئون سنڌ وڃان. يعني اسان ۾ ايتري احساس مندي هئي، ايتري انسانيت هئي، اسان مسلمان کڻي نه به هياسون ته سنڌ اها پيار ۽ پريم جي ڌرتي آهي ته سنڌ جنهن کي مسلمان چئبو آهي، جنهن احساس کي اهو اسان وٽ اڳ ئي موجود هو، ليڪن انهن ڪافي ساريون هتي زيادتيون ڪري ۽ اسلام جا ليبل کڻي آيا، ليڪن انهن جو ڪو حقيقي مقصد ڪونه هو. ۽ اسلام جي اسان وٽ آندو آهي ته صوفياء ڪرام آندو آهي. اهو ڪيئن آندو اٿن؟ بسم الله. تنبورا کڻي، نغارا کڻي، يڪتارا کڻي، تسبيحون ۽ خاڪ شفائون کڻي نه. حضرت امير خسرو، خواجه معين الدين چشتي، قوالي، لطيف سائين، تنبورا، قلندر سائين، نغارا، دهل، سچل سائين، يڪتارا. سڀني فقيرن کي اسان وٽ اسلام يا پيار جو درس ڏنو آهي ته سازن ۽ آوازن سان. اڪثر ڪري مولوي سڳورا چوندا بابا راڳ حرام آهي، راڳ نه ٻڌو، ساز حرام آهي. حقيقت اها ڪونهي ته ڪو راڳ حرام آهي يا ساز حرام آهي. هنن جي ڳالهه ٿلهي ٿي پئي ڇو جو فقيرن جي ڳالهه کي پٽ ڪري ڇڏيو آهي ۽ هن ۾ درد آهي. تنبوري سان يا ڪنهن ساز سان توهان آلاپ ڪندو، هزارين ماڻهو مڙي ويندا. انهن لاء وڏي نقصانڪار، بدوء کان زيادتي انهن کي راڳ لڳو. فقير جو ارشاد آ، فرمائي ٿو.